طيب نبتدي يا شباب كده، بسم الله الرحمن الرحيم. بيج 99. يا حسين يا حسين، بتشطب يا حسين كده. بدأنا حاجة يا حسين. عندنا النهارده ان ابل باذن الله يونت 4. ايه انت مالك؟ انت مالك؟ نبتدي كده بسم الله. Tourists aim money to an area and this helps the local people. هند هند bring tourists bring money bring money يجلبوا المال. The A is the nature and the places where people and animals live. انت برضه environment البيئة. 99 كملي يا مريم. What I mean I no I see what you mean I see what you mean. Yes يا نور. مستر، هو المفروض التعريف بتاع الكلمات ده بيتحفظ؟ هيجيلنا عليه سؤال مخصوص يعني، ولا في تشوز او كده؟ اللي هو ايه؟ تعريف بتاع اي كلمة لا لا لا، بس بيتحفظ يعني بس هو مفهوم يعني nature. ايه هي nature؟ طبيعة. The nature and the places. ممكن تجي لك في جملة زي ديت، بس انا مش بحفظ التعريف طبعا. ما المستر عندنا في المدرسة كتب لنا جمل كده، وعايز بقى الكلمة دي تعريف يعني ايه. ما بيجيش علينا حبيبتي، وهتشوفي الامتحانات دلوقتي ما فيهاش الكلام الايه؟ الاختراعات دي. ماشي. To be polite you must to be polite you must ايه؟ نعم behave well، يحسن التصرف. behave well. five انا I think the new project will work to a lot of people. Well, give, well, give, سيعطي الكثير من العمل للكثير من الناس. كملي. Let's read this report. ايه report اللي هو التقرير. ايه the Sphinx. On the Sphinx. On the Sphinx. بعد كده. Cleopatra's E is a large stone with a beautiful with beautiful designs. اسمها ايه؟ حبيبي هو يعني بالدور ده ما بنفهموش الدور؟ سوري. Cleopatra's needle اللي هي مسلة ايه كليوباترا؟ محمد علي was a great ruler was a great ruler كان حاكم ruler مسطرة أو حاكم. بعد كده سبع for a سنين person it is like a king. The box is very heavy. It نريمان. ممكن كل واحد تحط لسانه في بقها. يعني نريمان. سبع سنين يا مستر. This box is very heavy. It 8000 box kilos. Weighs. It weighs 2000 kilograms. Doesn't. Egypt won the A against Israel in 1973. War. Harb. We. يلا يا مريم. We ate a lake while we were driving along the road.
We saw بس طبعا كملي يا هنا. I ate to a debate about tourism on TV last Monday. I ate. لا ولا was listening. مفيش ماشي. لا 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 لا. I listen صح. I wear ازاي؟ I wear ازاي؟ بعد كده when I قولي لها المستر بيقول when I took a picture some tourists ate the pyramids. ماشي يلا خليفة. When I took a picture some tourists were visiting. بعد كده tourists ate drop rubbish in historic places. روحي ريحي خلاص روحي خلاص يا بنتي، هي هتكملهم عني خلاص. لا إله إلا الله. بكرة بقى بكرة خلاص براحتي. Tourists ate drop rubbish in historic places. Mustn't drop. Mustn't drop. What were you doing when I يلا يا صديقي. Phoned. When I phoned. Phoned. But simple. Complete the sentence with the correct form. كمل. She. نعم. لا ده هو هنا بيقول لي at 3 yesterday. محدد لي وقت. يبقى something was happening. يبقى نقوله كده she was a playing. She was playing. كانت تلعب الكوتشينه. I كمل. I ate a report about the high dam while I was visiting Aswan. كتير هيكتبها I was writing. I wrote. ليه بقى هنا؟ لأن بيقول لي أثناء زيارة إيه؟ أسوان. طيب ما إحنا قلنا ممكن يجي اتنين مستمر عادي. بس هل أنا طول الرحلة كنت قاعد بكتب التقرير؟ ما ينفعش. انما ممكن يعني ايه while I was visiting the museum. ماشي زياره المتحف ديت ساعتين، فاه التقرير اكتبه ايه ماشي خلال الساعتين يبقى I was visiting. انما ده زياره، طب ما نمتش، طب ما اكلتش، طبعا ايه هنجيبها باست ايه باست سامبل. ماشي يو اي سيل وين يعني يا جماعه من الاخر كده، لما تبقى while بعدها مثلا زيارة مكان لمدة طويلة، ما ينفعش الحدث الآخر يكون برضو was و were و verb ing. ما ينفعش، يبقى past ايه simple في الحالة دي. You a sail when the weather is bad. ها you mustn't. As she was having coffee the cup ها broke. مفيش دي broke. بعد كده you must be you must be careful. ها كمل لسه. Were you studying? Yes I was. طيب test on unit 4. Complete the following dialogue. What do you think, Hannah? Is tourism good for historic places? Yalla Amr. Yes, I. Yes, I think so. خلاص. Yes, I think so. Yes, I do. ماشي. Why do you think that? قال لك because tourists bring money to an area. This helps the local people. كمل. فراش. فراش. I don't think so. تمام. I don't. معلش I don't think so. I don't think so. لا أعتقد ذلك. قال له why not؟ قال له as a lot of money goes to big companies.
نوت ايه ياد مصطفى نوت لا مش بور ده لو جمعية خيرية لوكال ايه بيبل يعني بتشتكي من الجمعية الخيرية ان فعلا الفلوس ما بتروحش لمستحقيها maybe but some holiday companies help the environment and the local people I this او I don't agree لا مش this ما ينفعش this I don't agree لا اوافق I don't agree لا اوافق ايه tourists drop rubbish and damage places ده بيرموا زباله وبايه بيدمروا الاماكن I see what you I see what you اياد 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 what you mean انا فاهم اللي تقصده نحفظ دي عشان هتجي لك كتير في الامتحانات I see يعني انا فاهم what you mean يعني ماذا تقصد طيب give a suitable title for this passage عنوان مناسب للقطعه دي طبعا هو فوق بيتكلم عن Egyptian Museum وتحت بيتكلم عن Grand Egyptian Museum المتحف المصري القديم يبقى العنوان Egypt او Museums in A Egypt في اتنين في اتنين متحف قديم ومتحف جديد ده غير ده فانا هقول ايه بقى Egypt Museums متاحف مصر متحف القاهرة اني واحد فيهم بقى لا يعني اقول كايرو ميوزيوم ويبقى الاتنين ميوزيومز ان ايجيبت مثلا او ان كايرو خلاص what do you think of museums يعني ايه what do you think ما رايك فيهم they are good they are great they keep our اللي عايز يطور اجابته بقى they keep our treasures safe بنحافظ فيها على الايه treasure how old is the oldest museum كم عمر اقدم متحف هتطرح بقى خلاص ماينس بقى الديتس لا كم عمره ماينس بعد كده شوفي بقى تروحي 2023 وشيلي منها ها 188 سنة 1000 2000 آه يا ماما آه يعني من 1800 كده يبقى بقاله 2000 سنة The word further The word further شيل موبايل The word further is the opposite of يلا خي ها انت بتدور على ايه؟ ها الاولى لا طبعا nearer عكس further further ابعد nearer the underlined pronoun it refers to gem gem ما بنقراش جم الكلام المختصر ما بنقراهوش gem جم كده gem اللي هو grand egyptian museum the museum is a place to keep treasures كمل يا خير يقول A or an can be an entrance to another place اسمها يا خيري arc an arc an arc you can watch a sports match at
قول ستاديوم، ات ستاديوم، يو كان براي. الله محمد براني، يو كان براي ات ا هو مش دوره. موسك، يو كان سي اي ان ا ميوزيك، موسك جامع، يو كان براي ان موسك. كمل يا حبيبي، يو كان سي اي ان ا ميوزيوم. ستاتيوز، تماثيل. واحده كمان، اي ار نوت ا كومبليت بيلدينج. ريونز، بقايا، مبنى غير كامل. 6، مروان، ايه something that's concerning history. historic. ايه is a person who can show you around the place. guide، مرشد. بعد كده، what is the boys doing at 4 p.m. yesterday. what where What were the boys doing? As I was running, I ate a nice bird. I saw a nice bird. Did you hear the bell while you were cooking? هتبقى دو؟ ازاي يعني دو؟ وير، صح؟ لا غلط برضه. Did you hear the bell? بعد كده during the exam you mustn't copy from other students. I forgot my wife's birthday so I have to buy a car today. I mustn't. He was painting. The phone rang. When the phone rang, what were you doing when I phoned? When I phoned. طيب، من ضمن المواضيع اللي مشهورة، طبعا احنا كتبنا الصبح، فاحنا هنقراه بس دلوقتي. براس اند كونز، الموضوع ده من المواضيع المهمة. براس اند كونز يعني المزايا والعيوب of tourism، للسياحة. Tourism is very important for any country that has monuments or tourist facilities. يبقى السياحة مهمة جدا لأي دولة عندها آثار أو مرافق سياحية. هي مش بانية المرافق دي زي الفنادق والكلام ده، هي مش بانية عشان تبقى فاضية. It brings hard currency. دي كلمة hard. hard currency يعني ايه hard currency؟ عملة صعبة. It brings hard currency to the national income، إلى الدخل القومي. Tourists visit many places of attraction. الناس أو السياح بيزوروا أماكن كثيرة، اللي هي أماكن الجذب السياحي. The question is، والسؤال بقى، is tourism always has، لا sorry does tourism always have benefits? Does tourists
قولوا كده does، يبقى ويبقى السؤال does tourism always have، هل دايما السياحة لها مزايا؟ فنقولوا there are pros and cons of tourism، في مزايا وعيوب، في مزايا وعيوب للإيه؟ للسياحة. tourists may damage any place they visit، ممكن يدمروا أي مكان. المشكلة بتحصل حركة، أنا يعني أنا ببقى عايز أتعلمها هي اتعملت إزاي، بس بتيجي فجأة المشكلة. There are pros and cons of tourism، هناك مزايا وعيوب. Tourists may damage any place، ربما يدمروا any place they visit. So the government must tell them what to do and not to do، يجب على الحكومة إن هي تقول لهم يعملوا إيه وما يعملوش إيه. They may also throw rubbish on the ground، ربما أيضا يرموا قمامة على الإيه؟ الأرضية. We must put many bins everywhere. طيب نكمل بقى على الكلام ده، أنا مليته لهم. We should، المفروض هنكتب اه. We نكتب. طب احنا ازاي نكتب اصلا؟ ما وصلناش من الاول. طيب بصي انا هصوره لكم عامه، احنا نكمل اخر جزئيه. We should help the government، يجب ان نساعد الحكومه to protect our monuments، يجب ان نساعد الحكومه على الحفاظ او حمايه الآثار، مونيمنتس اللي هي آثار، يعني اللي يلاقي آثار يشيلها عنده. تمام، ربنا يعطرنا في اسمه ايه، عروسة ولا اسمها ايه، مسخوط، مسخوط. We also have to help clean the environment that tourists. بس هو ازاي تو هيلب كلين ورا بعض؟ ازاي ايه؟ تو هيلب كلين ورا بعض يعني تنفع عادي؟ اه عادي، يجب ان نساعد في ايه؟ تنظيف. That tourists come to visit. طب ما تنفعش هيلب ان كلينينج؟ Help in cleaning بقى. انا قلت كده هيلب ان كلينينج. ينفع help in cleaning. يعني انا لو عايزك مثلا ايه، انا شايل صندوق ولا حاجة وعايزك تساعديني، اقول لك ايه؟ Help me carry that ايه؟ That box. أو أقول لك help me in carrying this box، ممكن أقول لك help me with the box، كذا طريقة. ولو الموضوع يعني صعب جدا عليا أشيله أقول كده help me to carry the box، يعني ممكن مصدر أو to المصدر بعد help. أيوه ماما، to help ممكن أقول to clean أو clean على طول. help in cleaning ليها كذا استخدام، help يعني ليها كذا طريقة لكتابتها. ماشي يا شباب، شرحتها قبل كده اصلا، help والمصدر وhelp وto المصدر. قلت لو داخله تساعدي ماما في شيله طباق كده وحاجات بسيطه، تمام، هتقولي help prepare dinner، help mom prepare dinner، اساعد ماما في التجهيز. انما لو انت هتطبخي معاها والموضوع كتير عليها، help mom to prepare، لو في صعوبة هقول to prepare،
الموضوع سهل عليا، يبقى هيلب ايه؟ بريبير على طول. لا لا لا، هنصور انا. ماشي، اخر الحصة بقى، اخر الحصة. ماشي، هبقى احطها على الجروب. طيب عندنا برضو شيت ريفيجن كده على المنهج الاول، عشان عندنا الناس عندها امتحانات. ايه؟ على 2 يونتس. على المفروض يعني، مفروض 1 يونت، بس هو هيجيب لك 2. طيب بص معايا كده، بسم الله. شاهد is asking، يلا يا شاهد، طالما جت على اسم شاهد، is asking سلمى about herself. مش في الملزمة، شيت مراجعة. اللي هتقول لها بور سيجنال يا شاه، Chad is asking Salma about herself. تفضلي يا سلمى. Hi Salma, how are you? Hi Chad. مستر حضرتك كده سامعني؟ كده الصوت واضح، تفضلي. طيب تمام أجاوب؟ تفضلي. هتقول لها I am fine thank you. طبعا I'm fine, thank you. Two. Hello, there are five people in my family. Me, mom, dad, and my two sisters. هنسأل نقول. How many people in your family? How many people are there? How, وبيقول لي there are، يبقى how many people are there. بعد كده يلا يا دمياطي. I get up at 6:30 in the morning. When do you get up? ايه؟ When do you get up? When؟ طب نخليها what time؟ ماشي. ماشي. When or what time do you get up؟ ماشي. Do you like school؟ Yes, I do. Yes, ايه؟ Yes, I do. Yes, I do. What do you do in the evening? What do you do in the evening? I read books with you. I usually watch TV. ماشي ماشي. ايه. Last month, Adel and his family decided to go on a holiday to Alexandria to spend some nice time there. They traveled in their own car. They started from Cairo at 8 o'clock. From 8? From Cairo at 8 o'clock in the morning. They arrived in Alexandria at 1 o'clock in the afternoon. They stayed at their uncle's house, which is near the sea. They enjoyed swimming in the sea and going to the zoo. Adel spent a good time with his cousins, Ali and Alia. They also did some shopping at the Park Shopping Center. They were very happy. They went back home after 2 weeks. What's the main idea of the passage, Iyad al-Hariri? يعني ايه what لا the main idea؟ تعادل، لا تعادل. هو في سؤال نمبر كام؟ لا وراه. هو في سؤال نمبر كام؟ ايه؟ فين في السؤال؟ ها؟
ايوه يا مستر. ركز هاني، انا بقول لك ركز، مش بقول لك ما تكلمش. What the main idea؟ ايوه اياد اتفضل. انا يا مستر اياد اتفضل، اياد الحريري. that idols family decided to go on a holiday to Alexandria كل ده and they had fun. لا، ده كده موضوع تاني، ده موضوع تعبير. ده ذا مين ايديا، الفكره الرئيسيه. عادلز هوليداي، عادلز هوليداي، اجازه مين؟ اجازه عادل، بس كده ماشي. هاو ديد ذا فاميلي ترافل، كمل. With their own car. In their own car. How many cousins does Adil have? Two. Two. Ali Amazing. and علي أن عليا، تمام. بعد كده عادل is from، يلا يا طيب، عادل is from، عمر يا طيب، صوت مش واضح يا عمر، يلا مين؟ ريتاج. عمر عادل is from، لا اله الا الله، ريتاج. عمر سامع معاك عادي. قول يا عمر. ماشي، علي is from Alexandria. ومسافر الكسندريه برضو. لا سوري معلش، كايرو. ده انا قلت انتبه ان هو يقول they started from Cairo. معلش انا اول حاجة شفتها الكسندريا، سوري. They arrived in Alexandria. ماشي، after ايه hours؟ شوف لي كده كام hour. from 8 o'clock، كده 7 o'clock. لا ثانية معلش، ثانية، 8 o'clock in ايه؟ بدأوا 8، وصلوا كام؟ واحدة. واحدة يبقى من 8 الصبح لواحدة بالليل، ولا واحدة الظهر؟ خمس ساعات، فايف. حضرتك سامعني يا مستر؟ مستر الصوت عند حضرتك قاطع. ماشي تمام، الصوت المايك بس فصل. My father starts work early so he doesn't have. دور مين؟ قول. Doesn't have breakfast in the morning طبعا. There is a brown on the floor in our living room. Carpet. Carpet، سجادة. قلنا كارتن اللي هي الايه؟ ستارة. دراور اللي هو درج. من الحصة الجاية بإذن الله هتلاقي في الشيت عندك سؤال على الستوري وسؤال على البوتري، كل مرة كل مرة سؤال بوتري وسؤال ستوري. منين بقى؟ من فين يودي؟ معرفش، هتلاقي سؤال.
خلاص. 3 A knot is an area where animals and plants are protected. Nature reserve. Nature reserve اللي هي المحمية الطبيعية. الصوت قطع من عندك يا عمر. You can see my photo on my own Facebook. Profile. Profile. تمام. هاجر خضر وبعدين حسين وبعدين يوسف كل واحد اتنين. هاجر the railway children is the sorry has a happy eh? I felt happy at the end of the story. سارة خضر ending ending. وايه الفرق لما اقول at the end و in the end؟ at the end و in the end. ها at the end دي اخر حاجه حصلت خالص، انما in the end اخر ما شويه احداث في نهايه القصه. بعد كده ايه means very beautiful؟ يبقى هي سارة اكتب. تمام. انا هاجر مش صار. حسين ابلو A not is a web page where you can write opinions, news and information. ابلو blog. I see my grandparents every weekend. I visit. I visit. يوسف ايه your little sister eat cereal every morning. ها your sister تبقى داز. يبقى does your sister eat cereal صح every morning does. ايه didn't you come to school yesterday قال له because I was ill. why نمبر كام؟ يا مستر سي ده في نمبر كام؟ اه ايه بس يعني خراج نمبر كام؟ تاني واحنا في نمبر كام؟ تاني ماشي واي every day فاطمة انا كميه اللزوجه في المجموعه دي مش عارف انا والله في ايه يعني حاسس ان انا تحت باط حد كده مش عارف والله. Every day فاطمه ايه with the housework. فاطمه فاطمه اه فاطمه مالها فمالها ايه والله العظيم اربع النفخ. قلت يا يوسف قول يا عمر يا طيب قول يا عمر ما اصلح المايك يا عمر عشان تجاوب ما اخوك كان معايا الصبح وبيحل المايك يا عمر. مالعينه عندك ولا ايه؟ قولي يا بنتي. فاطمة helps us helps with the housework too
How A do you go to the club? How? Often. How often? Three. ها يلا يا ماما انت ها Where do you live? I live in Alex. Ali, he travels to Giza by train. He travels by bus. ها ايه Never. Never. He travels by bus. بعد كده. عجبك رباب وحسناء؟ رباب and حسناء. What do you do at the weekend? هن. I play video games. Who do you play video games with? Chat. I play with my brother, مثلا. We play them at home. Huh? Where do you play? Mesh. Do you enjoy playing video games? Yes, I do. Mesh. فاضل واحدة ها؟ كان إيه؟ I join you. Can I join you? My name is Shahana. حضرتك في أي تعقيب على الاسم؟ هو كان مين اللي علق أصلاً؟ Shahana ماشي. I'm from. I live in a village with my parents, my brother, and my sister. I share a room with my sister. We all get up early. There is an outside tap. في حنفية عمومي at the end of the street where we live. My mom gets water from the tap every morning. Then we all have breakfast. We have bread with a cup of tea. My dad works in a shop. I have two jobs to do when I get home from school. I feed the chickens. Then I help my mom. Then I help my mom make dinner. After dinner, I do my homework. Sometimes I help my brother and sisters do their homework too. Then I go to bed. خلي بالك من كلمة sometimes عشان ممكن يجي لك في الامتحان يقول لك ايه في الأول كده. Not I go to school on foot. جملة I go to school on foot وفي الأول نقط قبلها. فتلاقي ايه بيستعبط عليك ويقول لك ايه how often ها هاو ايه هاو اوفن ويقول لك مثلا ايه واي ويقول لك هاو ويجرى ذلك سام تايمز كده فانت تفكر ان هو عاوز ايه سؤال انما هو عاوز كلمه مين سام تايمز نعم ما هو في ناس مش هتاخد بالها هيلاقي ان في ثلاث اسئله فهيقول هاو اوفن ثلاث علامات ثلاث ادوات استفهام فيتسرع يجي جاي رازع واحده هاو ايه هاو اوفن ماشي غلطات بتيجي كده. What is the main idea of the passage? It's about a girl called a Shahana. What jobs does she do in the house? How Shahana's daily routine? لا مش حياتك الأوقات بتتعلم فين وبتعمل ايه؟ daily routine روتين يومي ليه؟ What jobs بس ماشي في الامتحان اعدي الكلام ده. What job does she do in the house؟ تعمل ايه؟ She feeds هتغير الزمن في جمله زي دي وسؤال زي ده مش هتسيبها زي ما هي مش هتقول لي I feed وتخطط ها؟ الناس اللي بتخطط لا يا بابا افهم كويس بيقول لك What jobs does she يبقى she وتقول لي بقى اس مع الفيربس اللي هتجيبها يبقى she feeds the chicken then helps her mom make dinner اهي بصي
هيلب ماي مام جايه كانت مين؟ كانت نور دمياطي. هيلب ماي مام ايه يا نور؟ ميك مصدر على طول. What do you think of Shehana؟ ده رأيك فيها. She is a good A girl, a clever girl, she is helpful. أي حاجة من دي. There are A people in Shehana، تبقى عد أنت. Shehana lives in A in India in a village. Her father works in a كان شوب ولا سوبر ماركت؟ ماشي هي واضحة فوق. Mr. Muhammad lives with his family in a دور مين؟ قول يا نريمان. In a block. In a block مجمع سكني. I always ate to school on time. Get to school صح. Arrive يجي معاها in أو at. إنما get هي اللي يجي معاها إيه؟ to. Reach ما يجيش معاها. People who do something wrong or bad go to prison. يروحوا السجن. Prison. My uncle has a beautiful house with a big garden. It is really attractive. We get water from the A inside our home. أني واحدة؟ لا تيبس ديت شرايط. يبقى تابس. تابس. حنفيات. تيبس ديت شرايط. كارتن ستاير. ابس ابلكيشنز. There are beautiful nature in الفيوم. طب مش هو عليه الدور؟ نفسي اخرج من تحت الباط ده والله. الله ده واحد بيجري كمان، يعني مش قاعد مثلا ومستريح، لا ده بيجري. It's really عايز اجاوب يا مستر كده. تمام عسل كده كده عسل. قول يا حبيبي. احنا فين بس عشان طلعت مش عارف. Number 6 هنا. There are beautiful nature in الفيوم. Reserves. My sister puts her dresses in a wardrobe. Wardrobe. كمل يا عمر. I A play the piano but I play the guitar. I don't play the piano. I don't play the piano. 9. Shall I you carry your books? Shall I help you? Shall I help you carry? Aya doesn't drive to work. She A by bus. She went. يا راجل يا راجل. Go. Doesn't drive. She A. Go. She go. Goes. بعد كده كمل يا ابني. كم وانت ابني مش جيت الصبح؟ انت ما جيتش الصبح؟ I see my friends at school every morning. I meet. انت بتقول مين ولا meet؟ meet. اللي هي اي اي صح؟ امال ايه؟ دبل اي ماشي. ميت لا يا رب نشوف. Does ما have any brothers or sister? Yes she. طب متجاوب ثلاثة هيعايروك يعني؟ أبو ثلاثة؟ شايف نفسك زمالك؟ Yes she. ها؟ هو زملكاوي؟ أي بس ها؟ الزمالك أبو خمسة. Yes, she does. How much time do you spend on Khalif? Texting, ing. بعد حرف الجر يجي ing. انت حرانه؟ الجو حر؟ عرفت ان احنا يعني حتى لو شغلت تكييف هو يقول لك جو حر وبتهوي.
عرفت انا قاعد. بص بص اقسم بالله. اي ايه listen to music. ها don't. I don't listen to music. امتحان كمان جاك اول ايه؟ ايه بتتخطف يا ماما ولا ايه مثلا؟ لا يخطفوك. كومبليت ذا فولو. ولو ابوكي راح يدفع الدية اروح اسرقها منه. مريم is talking to Mona about يا بنتي ده ذكرنس يعني من ذكرنس. قولي يا ابني. انت تخرطي، انت اسكتي، انت والجزمه اللي وراكي دي. هو كده لله في لله ايه كفايه. قال له الامتحان ده واجب. لا وير ار يو جوينج سالي. هتقول ايه يا ابني؟ ولا صدقي ولا صدقي. I am going to the school library. قال له the school library. قال له to read a book about water pollution. ها ماشي. لا يا حبيبي why. why عشان اقول to. why عشان هو مجاوب ب to. great. سأله سؤال. I go to the school library twice a week. ولا عمرو. How often do you go to school? Why don't you use the internet? To find the information. To find information. Me too. I also, I prefer reading books. Let's go to the library together. That's a good idea. ممكن يقول له برضو me too. I also, علي الاثنين على فكرة. ما لو هو رايح المكتبة ليه؟ شرم الشيخ. امشي امشي. عايزه تمشي امشي احسن. امشي امشي. لا استنى انا جاي معاك طالما فيها كيلو تحفه دي. انا بعته بقيه الامتحانات دي يا شباب. اتفضل. التسميع هيبقى من يونت 4 المنهج الاضافي. يونت 4 اول صفحه. هنبعت الامتحان اللي فاضل ده. تفضلوا. نعم. تفضلوا.